بس ادا بس بس هتي بيهار بيهار ابا بيهار بيهار ها الله اچ ابا اچ بابا اچ هلي آ ها ڪرايو ڏيون ڀائوء کي. ها ادا وٺ. ماسي 200. ابا ٻيا ڪانهن پئسا بس خير آ هاڻي 200 جو به. 250 ماسي ڳالهايم نه. 250 ڳالهايا هئاسي پر هاڻي ناهن پئسا ته الله جي نالي تي خيرات ڏيو. بابا هاڻي خير آ نه وري ڪاٿي ملي وئي ته ڏينديسانء کائي ٿورئي ويندس. ماسي الله جي نالي تي خيرات. ابا معاف ڪر. ماسي غريب آ دعا ڪندو مان. ماسي اتان ڳالهائي ويٺا هون ته. ابا چوانء ٿي ناهن ڀلا مٿو ڦاڙيا ڇا ڪيان ناهن ته تون. مان کي ڏي ماسي دير ٿئي ٿي مان ڳالهايان هن کي. پٽ هت ڪرايو نٿو پورو ٿئي. پوء ان ۾ ماسي مان ٻڌل آهيان. معاف ڪر پٽ. نه ڪندو منهنجا ننڍا ننڍا ٻچا آهن. بابا ننڍا ننڍا ٻچا ٿي ته مان وٽ اهي ئي پئسا هيا کپي ويا. ماسي. جي 50 50 سواري کي ڇڏيندا وتون ته اسان کي ڇا بچي. مان ننڍڙي کي شيء ئي نه وٺي ڏنم هٿيون 20 کليا ڏئي ڇڏي رستي ۾ تنگ ڪندو. ها 10 مون کي ڏيندي 10 هن کي ڏيس غريب. ڪانهن کي معاف ڪر. ڇو؟ ڏي ماسي اسان ڪنهن کان گهرنداسين. او ابا ناهي سهڻا ناهي پٽ. ٻچڙي کي خوش ڪندين. الله خوش ڪندس چوانء ٿي بس دعا ڪر ڪونهن پئسا ٻئي دفعي ڏينديمانء. جيئن نه ٿيندي. پوء رڪشي ۾ نه ويهين ها نه. ابا توسان هي ڇا دماغ خراب ٿي ڇا ڄٽ جا پٽ. پوء خيرات نٿي ڏي هٿ رکڻ ته ڇڏي. معاف ڪر هن کي ٿي چوان معاف ڪر ابا پوء ڏينديسانء هلي آ. ماسي ڳالهه ته ٻڌ. ڇا ڪرئي ماسي. غريب آ دعا ڪر. ڪانهن ڪي پئسا. يقين ڪر. تون معاف ڪر. ابا هاڻي تون مون کي سڃاڻيندو آن صحيح آ يا ته کنيو ئي سامهون وارو منهنجو گهر آ پوء ڏينديمانء بس خير جهڙي ڳالهه آ 50 هئا نه ڪو لک روپيو ناهي. ماسي الله پٽ کي اجنير ڪندو. ابا جان ڇڏ چوانء ٿي هن جو ئي 50 رهجي ويو پئسا ڪانهن ڪي. اهو هڪڙو ائين ئي ڪنو رکشير اسان عزت وارا فقير آهيون يقين ڪر اسان پاڻ منسٽر لڳا پيا آهيون غريب لڳا پيا آهيون دعا ڪندامانء يقين ڪر پٽ کي الله حياتي ڏيندو انجنيئر ٿيندو جج ٿيندو وڪيل ٿيندو police ۾ I G D I G آخرڪار صدر ٿيندو پاڪستان ائين دعا ڪر دعا ڪر ها دعا ڪر. پاڪستان جو صدر ٿيندو بس هاڻي ڏي ڏه. چوانء ٿي دعا ڪر ڏيندي هل بابا تون به ڊي I جي ٿيندين بس. ها الله الله ڀلي ڪندو سڀني کي. ائين نه ڪر. پٽ الله ڀلي ڪندو ناهن ڪي. ماشاءالله لال ڪنوار لڳي پئي آ ۽ اسان جون مايون خدا جو قسم ڄڻ ڪتي پلال تي ويٺي آ يقين ڪر اسان غريب آهيون. الله خير ڪندو الله خير ڪندو نه ويهنديون پلال تي. ويهنديون غريب آهيون تون توهان کي به اوترا ئي ٻچا آهن اسان جا به اوترا ئي ٻچا. چوانء ٿي جان ڇڏ جان ڇڏ جان ڇڏ. هاڻي بس هاڻي هن کان ته اينڊ هاڻي هي ٻانهن ٻڌائي هن کان ته اينڊ غريب آهيان ٻيو ڪنهن کان گهرندم تون به نه ڏين ٻيا به نه ڏين. هاڻي هي ڏس هي پٽ جي پيرين پيو مان. وڏو ڪو نڀاڳو فقير آن وڏو ڪو نڀاڳو فقير آن ڏسان ڪاٿي هجن ڪي 5 ڪي 10 هجن. ماڻهو نيت سان ڏي نه ماڻهو لک به ڏيندو آ. ڏسان ٿي. اهو ڇا آهي اهو ڇا آهي سون پيو آ نڀاڳا اهو ڇا آهي ڪونهي ڪو رپيو به ڪونهي ڪو ڏوڪڙ هجن ها ته ڏيانء ها. پوء پيرين جو پيم. ڏينديمانء ڏينديمانء ٻئي دفعي هلي آ با. ڪڏهن؟ هل پوء مان گهر کٽ رکي ويهانء ٿو. ها؟ گهر هٽان. گهر تائين تون هلندين منهنجي؟ غريب آهيان مان. حياء نٿو ٿئي، شرم نٿو ٿئي، ڏنڊا ڏوٽا تون ڪڏهن لڳو آ منهنجي ڪيائين بيس تو هتي. ڇو؟ چوان ماڻهن کي هڻني پادر ڪني ذليل. ها؟ نڀاڳا ڪنهن جاء جا ڪڏهن لڳي پيو آ ڏنڊو ڏوٽو. سمجهان ٿي توکي مان نڀاڳا ڪنهن جاء جا ڪانهن ته ڪانهن نه پئسا. پوء به ڪڍ پيرن ۾ ٿو لولهٽ ڪري. ڄان سان ڇوڪري کي پيرين پيو. نڀاڳا آهن وڏا ڏنڊا ڏوٽا آهن. هاڻي ڏي الاء نه ڏي. هتون هتي نه ڏنائين هتي ته ڏين. چوانء ٿي ناهن معاف ڪر. سڃا هو، بوک هو، بک تي هو، ڪجهه به نٿا کائو. ڪپڙا پائڻ ڏس، 10 رپئي جيتري اوقات نٿو ته ڪنهن فقير کي ڏيو. مان ڏيانء. تنهنجي تنهنجي پيء ڏنا آهن. بس مان ڏيانء. تنهنجي پيء ڏنا آهن ته اسان کي چوندو بکيا هو لڌا هو. صبح کان وٺي مان ڏيانء ٿو. بس آ بابا هي 100. هي ڏي 50 رکي واري کي اتي نه پيو ڏي اتي ڏي ته رکي واري کي ڏيان ها نه اتي ڏي ها نه نڀاڳا. بابا مان هن مائي کي پئسا ڏنا آهن. فقير هن کي پئسا مان ڏنم. ڀائو اچو. هن کي پئسا مان مائي کي پئسا ڏنم. اهي ڳاڙها ڪپڙا پاتيون گهمنديون وتيون آهن. پئسا مان ڏنامان. خدا جو قسم هل. وڃي ٿي. آ ماسي هل هل. کڻ تون جاتي اٽو وٺجائو. بنگلا اهي خالي ڏٺا مانو. وئي کڻي وئي.